جی ناظرین، تے ساڑے نال بھائی ہور موجود ہیں۔ السلام علیکم۔ سر، کیا نام ہے؟ میرا نام شبیر احمد۔ شبیر بھائی، اے کبوتر جیہڑے رکھے ہوئے نے، کیہڑی کیہڑی نسل نے؟ اے جناب فینسی ہے۔ اچھا۔ تے ہوائی جہاز اڈن والے بازیاں نال۔ ٹھیک۔ اس تو بعد اے ڈینش نسل ہے۔ اچھا، اے لوگ شوقیہ طور پر کرنے نے، رکھنے واسطے؟ جی ہاں، شوقیہ لیول جانے۔ ٹھیک۔ تے مطلب کس طرح جانا ہے جوڑا؟ مختلف ریٹ ہے؟ یا مختلف ریٹ ہے، کوئی 1500 دا جوڑا ہونا، کوئی 2000 دا ہونا۔ ٹھیک۔ اس تو علاوہ عام 400-500 دا جوڑا بھی۔ ٹھیک۔ اے کالوڑ وچ دکان موجود ہے، بھائی نا نمبر لکھیا ہے۔ کبوتراں دا کوئی شوقین بندہ ہے تے اے کبوتر جیہڑے اتھے اعلیٰ نسل نے، اچھے وی تے جیہڑے نارمل جیہڑے ہونے او وی ہن۔ تے تساں کی بقایا وی جیہڑا کبوتر تساں کی دسنے آں۔ تے اے بھائی دسو وی اے کس جگہ تو اچھنے؟ اے جناب اسے طرح ہی لے کے آنے، مطلب کوئی کوئی بیچنے والا، کوئی گھننے والا۔ بیچنے والا آ جانا، کوئی گھننے والا آ جانا۔ اچھا۔ بعض دفعہ کوئی مال نہیں ملنا، پھر کوئی جنہیں جنہیں کو منگانا پڑنا۔ اے جیہڑے جنہاں نی بازی وغیرہ لگنی ہے، بڑے دور ہوائی کبوتر ہونے نے، ہاں، ہاں، او کیہڑے نے؟ او وی ہے، اے اوپر ڈبے۔ اچھا، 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 اے ہوائی کبوتر نے۔ اے جناب سیالکوٹ تو آئے۔ اے سیالکوٹ تو آئے نے، سیالکوٹ نی نسل ہے۔ ٹھیک ہے۔ جی ناظرین، تے اے اتھے ہوائی کبوتر تے پتہ نہیں اے مختلف نسلاں نے، جیہڑے شوقین بندے انہاں کی پتہ ہوسی وی کیہڑا کیہڑا ہونا۔ اے سارے کبوتر نے جیہڑے، اے بڑے بڑے سوہنے کبوتر ہن۔ گھننے آلے وی موجود ہن، پچھی رہے نے جوڑا کیہڑا۔ بھائی، اے ادھر کیوں کھڑے؟ تساں کی شوق ہے یا جیہڑا نا کوئی رکھے ہوئے نے؟ شوق ہے جی، رکھے ہوئے۔ کیہڑا، تساں کیہڑی نسل رکھی ہے؟ اساں یہ کے ٹی مکس رکھی ہے۔ اے ہوائی کبوتر؟ جی، بازی۔ اچھا، اچھا، بازی شازی لانے آلے۔ جی۔ ٹھیک ہے۔